السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا ارسلان ملک تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو کھوہ والے۔ صبح صبح اٹھے ہیں، اے مشین چائی میں تے گھاہ اچ پہنچے ہیں۔ مشین رکھے نے تلے، اے مشین ہے پئی، اے نال دستانے ہن پئے۔ گھاہ دی جیڑھی ساول شاول ہوندی ہتھ تے نہیں لڳدی۔ تے ٹائم تھیندا پیا ہے 5 وڄ کے 44 منٹ تے سورج سامݨے نکلݨ لڳ ڳئے۔ ہلکے ہلکے بدل ہن، باقی تے صاف ہے اسمان، لیکن ایں جھا تے جیڑھا نا اے ہلکے ہلکے بدل ہن۔ تے شروع کرینے اپݨا گھاہ۔ پٹرول تھوڑا ہئی، ولا موٹر سائیکل چوں تھوڑا ہئی پٹرول کڈھے، او ہی مشین اچ پینے۔ اے والا ڈھکݨ میں تہاکوں اڄ جادو نال کھول کے ݙکھاواں، چٹکے نال کھلسی۔ اے ݙیکھو کھل ڳیا منٹ اچ۔ پٹرول پا ݙینے۔ ٹینکی تھی ڳئی ساݙی پٹرول دی ادھی۔ ٻہوں کوئی ہفتہ کڈھ ویسی وت۔ کرینے آن۔ کک مرینے۔ فائنلی جی گھاہ کپ گھدے، مشین چا کے گھر ویندے پئے۔ گھاہ کپݨ توں بعد چھوٹے بھائی کوں چھوڑݨا ہئی کالج، انہاں دا کالج کھل ڳئے تے ہݨ ویندا پئے ایکوں چک کے بس تے چڑھاوݨا ہوندا ہے، سٹینڈ تے وینے ایکوں چڑھائینے۔ پہنچے ہیں سٹینڈ تے، انتظار کرینے پئے ہیں گݙی دا، ایں سائیڈ توں گݙی آوݨا۔ او سامݨے ساݙی مسجد ہے چک دی، کہیں تہاکوں سپیشل میں ݙکھیساں، بڑی خوبصورت مسجد ہے۔ فائنلی بس تے چڑھا چھوڑے، بس روانہ تھئی ہے فتح پور والی سائیڈ تے، تے اساں روانہ تھینے ہیں گھر دو۔ چھوٹے کوں گݙی چ چڑھا کے تے ہݨ پہنچدا پیاں میں گھر۔ ہݨ ویندے پئے ہیں، توت دے ہک ݙو لڑا ترٹا ہوئے اندھار نال، جیڑھا پہلے اندھار آیا ہئی، او کپینے۔ ٹریکٹر ݙوہیں ڳیا ودا، روٹر مریندا ودا، تے اتھاں ونڄ کے ولا او کپینے۔ سائیڈاں the view check کرو، اے لڑا ہے پیا، اے اتھوں کر کے آری نال کٹینے ہیں ایکوں۔ سامݨے پتریر کھڑا ہے تے ہک لڑا کپ گھدا پہلے۔ لڑے ݙوہیں کپ گھدن، ہک او پئے تے ہک اتھاں پئے۔ ٹریکٹر آندا پئے، ٹریکٹر دے پچھوں پا کے تے ولا انہاں کوں چھکینے۔ ڈھیری ݙیہدا میں، اڳوں ڈھیری۔ فائنلی درخت کپ شپ کے ٹریکٹر دے پچھوں پا ݙتن، گھدی ویندن گھر۔ ہݨ اساں وی گھر ڄلدے ہیں، گرمی کافی تھی ڳئی ہے۔ سورج سر تے، ٹائم تھیندا پیا ہے کوئی 10:30 دا۔ وت پچھلے ٹائم ملدے ہیں، ہݨ ونڄ کے فریش تھینے۔ Welcome back. Fresh تھی کے تے دوبارہ واپس آیا باغ اچ۔ سپرے تھیندی ودی ہے تلے گند آلی، تے اوکوں پاݨی پلوینے۔ کنے اتھاں سامݨے اوندے سپرے شپرے پئی ہے، تے ایݙے سامݨے ادھا ہی کریندا، اوکوں آہدے آ کے پی گھنے۔ بھائی جان، پاݨی پی گھنو۔ ٻاہوں دی تھوڑی ٹینکی راہندی پئی ہے، تے او مکا کے تے ولا آندا پیا او وی۔ اڄ کیویں ݙوپہر چائی ودا ہیں؟ کی کریندا رہیا ہیں؟ اڄے مکے کونی سورج مکھی؟ اچھا۔ بھائی جان ہوریاں فرسٹ ٹائم رہن سورج مکھی دی کٹائی تے، تے ہݨ وچوں تھوڑا جیہا ٹائم کڈھ کے تے آئن سپرے کرݨ۔ پاݨی پی کے تے لالا دوبارہ ٹینکی اپݨی بھر کے چا کے ویندا پیا ولا اتھاں باغ اچ۔ فائنلی جی پاݨی پلا گھدا ہے۔ پاݨی پلا کے ہݨ واپس ویندے پئے گھر۔ تے لالے دی میں کوئی چار ہک ٹینکیاں لڳدیاں، لا کے او وی وت آ ویسی گھر۔ صبح چھوٹے کوں چھوڑ کے آیم سٹینڈ تے، تے ہݨ ولا ٹائم تھی ڳئے، 1 وڄے اوندی بس واپس آ ویندی ہے، تے ہݨ ولا اوکوں چاوݨ ویندا پیاں سٹینڈ توں۔ فائنلی جی پہنچا سٹینڈ تے۔ اتھاں لڳدے ہیں ایندے بکین دی چھاں تے ٻہنے ہیں۔ جس ٹائم آسی تے وت ڄلدے ہیں۔ فائنلی چا کے ویندا پیاں گھر۔ تے اڄ دی ویڈیو دا کرینے اتھاں ہی اینڈ۔ امید کرینا میݙا اڄ دا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ اگر پسند آیا تو میݙے چینل کوں سبسکرائب کرو۔ تے ملدے ہیں اڳلی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔